پنجگور ءَ بارڈر بچاؤ تحریک، آل پارٹیز، انجمن تاجران، سول سوسائٹی ءُ ایدگہ جماعتاں بارڈر بندش ءُ روزگار ءِ جیڑہ ءِ سرا مشترکہ پریس کانفرنس کتگ ءُ بارڈر بحالی ءِ لوٹ کتگ۔ پریس کانفرنس ءَ چہ گپ کنان ءَ بارڈر بچاؤ تحریک ءِ رہشون سعود داد ءَ گوشتگ، حکام ءِ انوگیں فیصلہ عوام ءِ مشکلات ءَ گیشی کتگ۔ پیسرا 250 چہ 300 گاڑی بارڈر کراسنگ پوائنٹ ءَ چہ گوستگ انت، بلے نوں کچ کم کنان ءَ ایوکا 60 کنگ بیتگ۔ جی عمر ماجد، پنجگور ءَ بارڈر بچاؤ تحریک ءُ آل پارٹیز، انجمن تاجران ءُ سول سوسائٹی ایدگہ گلانی جو ہستے بارڈر بندش ءُ روزگار ءِ جیڑہ ءِ سرا مشترکہ پریس کانفرنس بیتگ۔ اے حوالے چہ مزید تفصیلات چی انت؟ جی بانک، چونکہ پنجگور یک بارڈری سرحدی علاقہ ہے کہ ادے مردمانی ہما زندگی جو گزر بسر ہیں، آ گوں بارڈر ءَ وابستہ ہیں۔ یعنی کہ بارڈر ءَ ہما تیلے کاروبار بوگا انت، روزگار ہے۔ تو چیزے وہدے ہیں کہ اے بارڈر مکمل بند کنگ بوتا، تو مخلوق گوشگا ہیں کہ مئے ہستیں روزگار بند ہیں، چاکو اے بارڈر بند بوتا، مئے اسکول ءَ گونڈوانی فیس دئیگ بوگا نیانت، مئے ہما مریض کہ ما علاج کنگ ءَ بوتگاں، آیانی علاج اوشتاتا، یا کہ مئے روزمرہ ءِ آدگہ ضرورت پورا کنگی بوتگاں۔ یعنی مئے تیوگیں گسے ہما جو چل چلگا بوتا، آ چہ بارڈر ءِ کاروبار نیمگا چلگا بوتا۔ بارڈر رخت وقت بند کنگ بوتا و پیسا بارڈر ءِ سرا روچے یک نیمگی ءَ 250 گاڑی شتا۔ نوکیں لسٹ کہ دئیگ بوتا، نوکیں لسٹ ءِ تہا صرف 60 گاڑی روچے رہگا، باقی ہفتگ ءِ تہا دو روچ چھٹی ہیں، سے روچ، جمعہ، ہفتہ، یکشنبے، سے روچ چھٹی ہیں۔ نوں آ گوشاں اگر 60 روچ، 60 گاڑی اگر ما ٹرانسپورٹ کناں، گڑا تو مئے روچ 200، 300 روچا بعد یک ٹرپے کیت ہیں۔ لہذا ما اے چیزا را مسترد کناں۔ ہمے وجہ ءَ استیں بارڈر بچاؤ تحریک بہ بی یا کہ ادے پنجگور آل پارٹیز بہ باں، سول سوسائٹی بہ بی، آدگہ یونین بہ باں، ایشاں استیں یک پریس کانفرنس کرتگ ات، اے چیز ءَ رد کرتگ ات کہ بایدیں بارڈر جلد از جلد پچ کنگ بہ بیت، تو ہما پیش ءِ لسٹ کہ گاڑیانی یک نیمگے 250 و یک نیمگے 350 گاڑی روچے راہ دئیگ بوتہ، ہما گاڑی راہ دئیگ بہ بنت۔ جی، باز باز منتوار عمر ماجد۔